علیکم دوستو، آز کل اکثر زمیندار بڑی شکایت کرن کہ سکیب حض آمت اس وہ تک بار بار ون کہ یت ورس مز ریگولر رینز آن سپرنگس مز رینز گرمس مز رینز پہ تو سان خطر مشکل تر ورس مز سکیب کنٹرول کریں ات وجوہات اگر تھی وچو یم زن اس فارن کنٹریز یورپ یا امریکہ یہ زیادہ روز ورس پہ تک وہ دوا پنچہ دوا تین تک زن ڈرائی آس خوشک آس روزان سپرنگ یا سمر تک گھن کم رے کم دوا سر گھان تو سانہ خطر یہ مشکل ام موجود یہ سکیب کنٹرول کریں رود رودس مزے اس مشینری سو کی یہ زن گھنٹہ دیا وہن کنالن یہ زن وہن کنالن اوڑ کلو یا اہ کلو دوا کھا یہ زن لیبر کم لگا بیش بوڑ مسل گھان کہ اس لینڈ ہولڈنگ کم اس لکٹ لکٹ باغ گھان کس زمیندار بھس امس گئی نا فروٹس ٹھیک کہین نیچرلی سہ ہک نا پہ دوا کہین دوا چکن